এই ফেভারিট নাশিদ। يا من صليت بكل الأنبياء يا من في قلبك رحمة للناس يا من ألفت قلوبا بالإسلام يا حبيبي يا شفيعي يا رسول الله في أمي وأبي فديتك سيدي صلاة والسلام عليك يا نبي حبيبي يا محمد فديت بالسلام والهدى محمد حبيبي يا محمد يا رحمة للعالمين يا محمد। সো আপনাদের কাছে কেমন লাগে এটা অবশ্যই কমেন্টে জানাবেন। আমার এটা ফেভারিট।